السلام علیکم دوستو، کیا حال چال؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد اشفاق، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملتانی منڈا دا ولاگ کرنے ہیں شروع۔ تے صبح صبح the time ہے، گل محمد بھائی تے میں اساں آئے بیٹھے ہیں۔ جیڑھا کم ہر بندہ کریندے، کیڑھا کم کرݨا ہے، دھاوݨ آئے بیٹھے ہیں اتھاں اساں۔ اور بھائی گل محمد بھائی، کیا حال ہے؟ ٹھیک بھائی، اللہ دا شکر ہے، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ دوستاں کوں سلام کرو تے صبح صبح the time ہے۔ بس ہݨ آئے۔ سلام کرو چا پہلے۔ السلام علیکم بھائی جان۔ اساں بیٹھے ہیں، جیڑھا سویلے کم تھیندا ہے، دھاوݨ شاوݨ دا، او کرݨ آئے بیٹھے ہیں۔ ہاں، تے صبح صبح دھا دھو کے تے ول ونڄݨے کم تے۔ سب توں پہلے آسوں اتھاں دھاسوں، دھا کے ول ونڄݨے کم تے اساں۔ تے ہک واش روم ہے چھوٹا جیہاں، ہک واش روم اے اتھاں ہک ہے، تے باقی جیڑھے نا، او اوپر پرلی سائیڈ تے، ݙوجھی سائیڈ تے۔ تے اساں ول تاں حالی ہک ہی دھا کے چلے ونڄݨے واش روم ہے۔ تے اے ساݙے نزدیک پیندے، باقی تھوڑے جیہے دور ہن، چھی واش روم، چھی ہن نا اݙے پر۔ ہاں، چھی ہن، ٻئے دور پوندے نے، ہک او تھوڑے، ہاں، تھوڑے جیہے دور تھی ونڄے تے ول تاں ڳل ول اساں ہندے چ آ ونڄے۔ تے فریش تھی چکے ہیں تے ہݨ چلدے ہیں کینٹین تے، کینٹین تے چل کے اتھوں کرنے ہیں ناشتہ۔ اے دوستو، ناشتہ آ چکے، شہباز بھائی چا کے کمرے تے آ ڳئے ہن۔ میرا ناشتہ میں اتھاں ڳئے، انہاں دا ناشتہ چا کمرے تے پڄ ڳئی ہے۔ دوستو، ناشتہ کر گھدے شہباز بھائی تے میں ناشتہ کٹھے کیتے۔ شہباز بھائی ناشتہ میرا چا کے آ ڳیا ہے تے میں ڳیا تے ناشتہ چا کے کمرے جا کے میں انہاں کول پچھیا، میں کہ میرا ناشتہ؟ انہاں آکھیا تیرا ناشتہ جیڑھا ہے نا، او شہباز بھائی چا کے چلے ڳئے۔ میں کہ اچھا، ٻیا شہباز بھائی سلام تاں کرو تے دوستاں۔ السلام علیکم دوستو، میری طرف سے ساروں کوں سلام۔ ہاں، اڄ شہباز بھائی ہولے ہولے نا تیار تھیندا آندے بھائی، یوٹیوب تے ٻولݨ کیتے نا، تے ہولے ہولے بھائی طریقہ آندا ویندے بھائی کیویں ٻولݨے۔ چلو آہستہ آہستہ سکھ ویسی۔ میں کہ اے میرے نال نال ہک بندہ ٻیا سکھ ونڄے یوٹیوب دا کم، تے کتنا اچھا ہے۔ ہک بھائی جݨ کامیاب دی طرف ویندا پئے تے ݙوجھا پچھوں آ ونڄے۔ کیویں بھائی، ٹھیک نی؟ ٹھیک بھائی جان، ٹھیک، الحمدللہ۔ ٻیا کوئی نویں تازی سݨا میں دوستاں، کوئی نواں ہی چنڳا کوئی پوزا ماریا۔ کوئی پوزا کائنی حالی۔ کوئی حالی کوئی پوزا کائنی۔ حالی کوئی پوزا کائنی، کم حالی چلدے، کم تے وینے تے ول کوئی پوزا لبھ پیا تاں تہاکوں ݙکھیسوں، نہ لبھا تاں ول۔ ہاں، ول مریسوں پوزا، تہاکوں یاد آ ڳیا، ہیں؟ ول تاں کوئی ڈائیلاگ سݨویسوں۔ ہاں، ول تاں کوئی ڈائیلاگ سݨویسوں۔ حالی چلدے کم تے، بغیر ٹائم ضائع، ٹائم زیادہ تھی چکے اڳے وی، تے 8 وڄے the time ہوندے تے 8 وڄ کے 5 منٹ تھی چکے ہن، تے چلدے ہیں کم تے۔ اے ݙیکھو، اے جیڑھا سیلو تیار کریندے پئے ہن، ݙیکھو، اے پورا مکمل تھی چکے ہے، بالکل پورا، سارے ٹوٹل سیلو تیار تھی چکے ہن۔ انہاں چ کوئی وی باقی ہݨ کائنی ہے۔ ایہو آخری لاسٹ ہے، بݨیسن، ایندے بعد چھٹی ختم۔ ایندے بعد انہاں سیلو دا کم سارا ختم تھی ویسی ٹوٹل۔ چیک کر، ہک چین کوپی گھما، ہاں۔ نی چھکیندا، نی چھکیندا۔ او جیڑھے چھکیندے، او تاں یار بندے ہونے، کیوں نی چھکیندا؟ جام تھیا تیرے۔ جام تھیا، ٻئے چھکن، کتنے سارے ݙیکھو چین کوپیاں لڳے کھڑے۔ سارے لڳے کھڑے، سارے۔ اچھا۔ فل چوے کھڑے تاں کول نی چوندا، کیونکہ ہاں، ٹوٹل بالکل فل چھکے کھڑے نا، فل سیلو کوں چاتی کھڑے۔ اے ݙیکھو، ہک نہ ڳئے، ہک چادر راؤنڈ لاوݨی، ایندے سامان رکھے تے نہیں نا۔ اے سامان اندر ݙیکھو، تہاکوں ݙکھینے اندر کیا سامان ہے۔ چیک کرو، ݙیکھو۔ اندر بندے ودن چودے کم کرݨ والے پہلے ہی۔ ہݨ چلدے پئے ہیں حاضری مشین تے، تہاکوں حاضری مشین تک ݙکھینے، حاضری لینے، حاضری لا کے تے ول ویسوں ڈیوٹی تے۔ پہلے حاضری لاوݨی پوندی، حاضری نہ لاؤ تاں ول چھٹی لکھی دی ویندی ہے۔ حاضری مشین تے چل کے حاضری نہ لاؤ۔ گݙی والے دا شور آندا پئے، تے لنگھ ونڄے ول چلدے ہیں حاضری مشین تے۔ کنڈے تے چڑھنے، کنڈا ہے۔ تے وزن کراوݨ کیتے گݙیاں کھڑدیاں نے، لائن لڳدیاں نے، ساریاں گݙیاں ہی کنڈے تے وزن کرویسن۔ دوستو، حاضری مشین ہے، ہک منٹ شہباز بھائی، ہک منٹ۔ اے شہباز بھائی حاضری لیندا پئے، تہاکوں ݙکھینے، اے حاضری مشین، چل۔ لا۔ Thank you. کیا جی، thank you. ہݨ لڳ ڳئی حاضری، چھٹی۔ چلو۔ ہک منٹ، کھڑے، کھڑے، کھڑے۔ اگر میں لاواں تاں کیا آکھسی؟ بھڄ ونڄ۔ کیا آکھسی؟ بھڄ ونڄ۔ چل، چلو، مال۔ وجو والا تھا، نہیں لیتا، ضرورت ہی نہیں۔ ٹوٹل ورکر صبح صبح آئے ٻیٹھے ہن کم کرݨ کیتے۔ ایندے کم جیویں چالو تھیسی، ہر بندہ اپݨے کم تے چلا ویسی۔ کم والی جگہ آ چکے ہیں۔ شہباز بھائی تاں اے جیڑھے سیلو ہن نا، او سوری، اے جیڑھے سیلو ہن نا، شہباز بھائی تاں انہاں سیلو دے کم کریندے، تے میں تاں ولوں اوندے وچ مل دے کم کرنا، پیکنگ دے، میں پیکنگ دے ہونا، تے شہباز بھائی اوندے انہاں سیلو تے۔ ہݨ شہباز بھائی سیلو دے وچ، میں پیکنگ دے وچ ہاں، پہلے وی کافی ٹائم تھی چکے۔ ٹھیک ہے شہباز بھائی، چلو ول آپ شام کوں ملسوں انشاءاللہ کم دے بعد۔ تے ہݨ چلدے کم تے، باقی ول ملسوں تہاکوں شام کوں دوستو۔ جیڑھا کولر میں بھر کے وینا تے صبح صبح بھائی بھر کے آندا پئے مل تے، اے وی ہے ساݙے نال کم۔ سلام تے کرو، نام تاں بتاؤ۔ السلام علیکم بھائی، میرا نام یاسین علی ہے، میں یہاں پہ کام کرتا ہوں۔ اے ایندا ناں یاسین علی ہے، بھائی دا ناں، تے اے وی ہݨ ساݙے نال نواں کل توں آئے، اے کل توں آئے، اے ساݙے نال کم تے آ چکے تے اڄ کولر اے بھری ویندا پاݨی دا، کیونکہ میں تھوڑا جیہا لیٹ تھی چکا، تاں کول ول کولر اے بھائی بھری ویندا۔ چلو کم تے آؤ بھائی۔ کم تے حاضر تھی چکے ہیں۔ کم تے حاضر تھیوݨ دے بعد ہک بندہ آ چکے اتھاں، تے بندے دی خواہش دی ویڈیو بݨدی پئی ہے، تے اینوں بھائی طارق، طارق بھائی سلام کرو جی۔ سب سے پہلے طارق بھائی، سب سے پہلے، آؤ طارق بھائی، کہاں جا رہے ہو یار، ادھر آؤ دوست۔ طارق بھائی غصہ کر کے، توں غصہ نہیں کریندا، توں وی غصہ کیوں نہیں؟ اوئے۔ تساں ݙساؤ میں کیا آکھاں یار، اے غصہ بہت زیادہ کر کے، اتنا غصہ نہیں کرنا، بہت کم غصہ کرنا۔ سلام کر، سلام کر یار، دوستوں کوں سلام کر۔ ساکوں ݙیکھ کے دوستو سارے ورکر کھلے ٻیٹھے ہن، اے بھائی وی کھلدا ٻیٹھے۔ تے میں ایکوں آکھے سلام کر، سلام نہیں کرنا، پر ویڈیو بݨاوݨ آ ڳیا، تے خالی ویڈیو بݨاوݨ، سلام کیا نہ کرنا، سلام پتہ کیوں نہیں کرنا، سلام تاں کر۔ چلو ایندی مرضی ہے یار، نہیں کرنا، سارا اساں اپݨا کم کر۔ تے ایݙوں ذوالفقار بھائی، سلام کرو دوستاں کوں۔ السلام علیکم۔ تے اساں ݙوہیں بھائی ویندے پئے ہیں کینٹین تے، ذوالفقار بھائی تے میں، جلدی یار ٹر پئے کھڑے، دوستاں کوں ڳالھ نہ کرݨ ݙیو یار، کہ چلدے ہیں ول۔ تے اساں ویندے پئے کینٹین تے، کینٹین تے ویندے تے اتھوں کوئی کھانا کھانے، کھانا کھا کے تے ول آسوں واپسی، ول 6 چھٹی تھیسی، 6:30، ایویں ڳالھ ہے نا؟ 6:30 چھٹی تھیسی، ہݨ چلدے ہیں کینٹین تے، اتھاں چل کے کھانا کھا کے تے ول آنے واپسی بغیر ٹائم ضائع کیتے۔